السلام علیکم، پرمڑائیں چاروکاں۔ او، مئے ہمراہداری کنگا ء مرچی یک مردے، ایشی شما وزان پرویز امام کاشاپی۔ واہ۔ تو پرویز امام کاشاپی، تو چی گوشگ لوٹے؟ اولا وتی پارٹیاں رکھنا، عید مبارک۔ او۔ کل مزن کسان چک گونڈین پیرین۔ سجیں عید مبارک۔ عید مبارک۔ او۔ انشاءاللہ چارگا بے، انی ما روگا ہیں ابوظہبی ء۔ سلامتی قضا پہ در ما ہمشیں در اتکگیں۔ او، باقی وتی سفر ما جاری کتا، ما روگا انشاءاللہ۔ او، دیمترا شمارا حالات جائزہ گشان بیں باذن اللہ انشاءاللہ۔ مرچی عید وشیں روچے تو یک کسانیں گرانڈے بیتا، او کم وستیں جاگہ یا چی گوکی گوشتاں، او لتے سنگت پدا مرگوا۔ او۔ توڑ اردو ہے نو پرویز امام کاشاپی، ایشی مردے۔ منت وار بھائی لوگوں کا۔ بھائی لوگوں۔ بھائی لوگوں۔ بھائی، میرا اردو تھوڑا کیا، کیسا ہے اردو؟ ٹھیک ہو، اچھا ہے، میرا اردو تھوڑا صاف یار، ٹھیک ہو، اچھا نہیں، ولاگ بن رہا ہے، آپ بات کرو، لوگوں کو انشاءاللہ تم لوگ دیکھو۔ ہاں۔ میں لوگ جا رہا ہے، انشاءاللہ یہ عید کا ٹور ہے۔ تو عید کا ٹور ہے؟ عید کا ٹور ہے، انشاءاللہ۔ شام کو پھر پورا اپنا گروپ، بھائی لوگ سب انجوائے کرنے۔ اچھا۔ اور بیٹھے گا ادھر، تکہ بنائے گا، بیف بنائے گا، اچھا، بکری کا گوشت بنائے گا۔ نہیں، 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 بات یاد آ گئی مجھے۔ ہاں۔ یہ جو آپ نے جو بیف آپ کے پاس جو تھا، آپ نے کٹنگ کر کے اس کو مسالہ لگایا نہیں؟ مسالہ لگا، اور اس کو مسالہ کا لگانے کا طریقہ ہاں۔ تم لوگ کو پھر بتائے گا۔ ابھی بتائے گا۔ ابھی بتائے گا، فوراً بتائے گا کہ کیسے، کس نے مسالہ لگایا ہے؟ استاد۔ استاد کون ہے؟ استاد مجروح۔ کدھر ہے؟ ادھر ہی، ادھر ہی۔ نہیں ہے؟ اگر ملے تو بتانا۔ بتا۔ کیا بولتا ہے؟ ادھر پہلے بیٹھ گیا ایسا، ہاں۔ یہ بیلٹ ایسا کر کیوں آپ جا رہا ہے سفر میں؟ ہاں نا؟ بیلٹ ضروری ہے، بیلٹ باندھ دو پہلا۔ وہی۔ قانون ہے۔ اچھا، ہمارے ساتھ رہیے انشاءاللہ، پرویز امام کے ساتھ رہیے۔ شمئے ہمراہداری ءُ چارگ ءِ لک منت۔ گوں پرویز امام کاشاپی ءَ ما سلامتی شام ءَ سر بیتیں۔ باقی انی روگا انشاءاللہ سنگتی ءِ کرا۔ سک شدیگا۔ سک شدیگا، او سبارگے کنے، پدا انشاءاللہ وتی درکیں، پدا دیمے وتی منزل ءَ انشاءاللہ۔ سفر چاراں بے۔ او چاراں بے بھائی۔ پرمڑائیں چاروکاں، ہمراہداراں، ما سلامتی ہمشیں رستگیں بزاں وتی منزل نزدیک کتا۔ پدا چیستیں ما سنگتی زیریں انشاءاللہ۔ او پدا درکائیں پہ عین ءِ واسطہ۔ او پرویز امام کاشاپی ءِ گوں ہمراہداری ءَ۔ لازم، ہاں۔ سلام سنگت و دوستاں، پرویز امام کاشاپی ءَ۔ ما سلامتی سنگت ءِ کرا اتکگیں سر بیتگیں۔ ولاگ مرچی میں عید ءِ ہستیں۔ ولاگ ءِ۔ عید ٹور ہے۔ او نا؟ عید ٹور ہے۔ میں اصل ارادہ کہ میں پچو چرا گرا و کار کارخانہ ہمیں دا کنے۔ جاگہ ہم وشیں جاگہ، پیڑ ہم برابر ہے۔ بلے ایشی کہ میں لتے سنگت ہستے ہیں، ہمودا ہے نا۔ ہمودا نی آتک نہ کناں، نی ہمانی ہاتری ءَ ما پدا سلامتی ہمان گورا میں ہمان نیمگا۔ چیزے بھائی، ترا عید مراد بات۔ خیر مبارک، او، شمارا مبارک۔ باقی ما ہمیدا جھلتگ ات تئی کرا، ادا استیں چرا گرا کتگا، پچو ترتیب ہمیدا کتگا، بلے مئے لتی سنگت علینا، ہاں۔ پارٹی وڑ گیا پھر۔ پھر پروگرام؟ پروگرام وڑ گیا۔ ہاں بھائی، سلامت بات ہے بھائی، ہمراہداری اش میں لک منت مارو تو کا نہیں، ڈنا گھر میں نو، گھنٹی پر لازمی ہے۔ چاراں میں بھی انشاءاللہ۔ ما سلامتی ہمشی اتکگیں، تو ایشی چی کنے؟ ابتدائی کنو نہیں؟ ایشی بھی پرویز امام کاشاپی، ایشی چی کنے پرویز؟ ابتدائی کنو۔ آوا۔ ہاں جی، تو بھائی، تو تربتی گوکی ہے، تو ہچ مگنداتے۔ جان تو چی شے؟ سلامتی جی۔ ہرچی گندی؟ ابتدائی کنو۔ ابتدائی کئی شے؟ ابتدائی کنو۔ چارے بھی ابتدائی کا بھائی۔ چارے بھی انشاءاللہ ما ہستے، درکاں ادا چی پدا انشاءاللہ۔ اینے نیمگا اور شمارا حالات جائزہ اور راہ شمارا گشان کنیں گے۔ پرویز شروع کر بیٹا۔ بس، انو بس۔ بولے مور۔ انو اور۔ برے گوں۔ برے گوں۔ پارسل است۔ ما جاسم جان کشن آتکگیں۔ تو اوڑے چی کنگا ہے؟ چی ہے؟ اے وجہ شیم، کاشاپی سر منزل تہا ہیں۔ او باقی ما ہمشیں چاول اشیں۔ اے وجہ میں چاول ہے، اے انی چوپک بھی سوار کے میں۔ او ایشی چہ پد پدا دگہ بھائی چی چارگ؟ دگہ چی ہیں؟ دگہ آدم بھائی گوشت ہیں۔ کجے؟ اشیں؟ راستہ؟ اے الیکٹرک چولہا یا؟ آ، برابر آ، اے پیش دار شما۔ انشاءاللہ آوار بے بس، ادا بھائی مرچی چوپکائی روچیں، عید ہے نا، عید روچ بن چوپکائی ورکائی بس۔ کہتے ہیں کہ وہد پما جاسم جان زانا روا نبیت۔ روا نبیت۔ ہاں، کہتے ہیں کہ وہد پما زانا روا نبیت۔ او راستیں ابر حفیظ نو چتو جدا نہیں۔ واہ یار۔ ہاں، بھائی جاسم جان منت وار، لک منت۔ اے میں ولاگ، اے میں ولاگ۔ سنگت و دوستاں، پرمڑائیں چاروکاں، اے پرویز امام کاشاپی ہیں۔ اے واجہ جاسم جان؟ جگر۔ اے واجہ جاسم جان ہے، اے واجہ میں سامان ہے شاں۔ اے وسکانی واجہ، اے فروٹ، او اے استے میں پسیں، اے بالٹی ہے توکے میں گوکے گوشت ہیں۔ باقی ترتیبات با انشاءاللہ شریں وڑی آ شمارا پیشداراں کنے۔ منتوار۔ منتوار شو چارگے۔ ہاں۔ او دگہ پرویز، چارگے چی ہے؟ ہاں۔ بسم الله ذي شان عظيم البرهان شديد السلطان، ما شاء الله كان، أعوذ بالله من الشيطان۔ سنگت و دوستاں، ما درتکگیں وتی دیم پہ سفرا۔ جاسم جان؟ جگر۔ اے واجہ میں پرمڑائیں ہمراہ، میں دوست، میں جان جگر، و جہانزیب جان ہے، و باقی ما روگا ہے۔ او، گاوا ہے جگر، گاوا ہے۔ گاوا؟ واہ بھائی واہ، بجا بھائی گاوا۔ اب پرمڑائیں ہمراہ داراں، انشاءاللہ تقریباً گھنٹہ و نیم ءَ چہ پد ما اینا سر بیں سنگتانی کرا۔ او ہود چہ پد انشاءاللہ مئے استیں پروگرام بی۔ ہرچی کہ مارا گون ایں، گڑا ایشانی پچگ و گرادگ و ترتیبات و ورگ و انشاءاللہ چاراں بے شمئے ہمراہ داری ءَ و چارگ ءَ لک منت، سلامت بات ئے، است بات ئے۔ میں تعریف ہے۔ دوست ملک ہے۔ یہ جاسم جان ہے۔ یہ واجہ مناد جو استاد مجری صاحب ہے۔ بھائی مرچی ما سب زانے۔ مارا مگس کنے برباد کتا۔ ارشاد۔ مرچی یہ کاشاپی بکو۔ گپے زانے۔ ہاں۔ مرچی ما سک گلوں۔ ارشاد۔ یا کچی ہستی۔ بیچارے۔ واجہ۔ ای ہستی۔ ای۔ یار، تو ہچی نہیں۔ من نادر، من نادر کر دے، کر دے بھی ورنہ گالا آؤ۔ یہ جاسم جان ہے، واجہ میں ہستی۔ واہگی۔ با قربان یار۔ ما نادر واجہ۔ ما واجہ ہچ کچھ نہ کن، بس ما جاسم ہے، بھائی ما باز خوش مرچی باز۔ حقیقت۔ واللہ ما انچوشاں مرچی بالا۔ مرچی پارٹی نا۔ سے رنگ آئے۔ مناد۔ رنگ اور بے رنگی ہم سے تیری برجستی کا۔ واہ۔ فقدان میرے مشن کا قتل اور کسی کا۔ واہ یار۔ دیدار تا تربت پیدل طے کیے۔ واہ یار۔ تکن آئی تب احساس سکنی کا۔ واہ یار۔ ہم خیال وتی حفیظ اور گرانل جدا۔ تربت۔ جیڑیاں گلائش ہے ہر ایک وتی کا۔ مناد۔ ابتدا ہوئی طلب محبت میں زندگی کا۔ تو وہ اچھا نہیں لے۔ مناد۔ جو جا ویڈیو ہے۔ ولاگ بنگا ہیں تو زنا کو سرپد نہیں۔ مرچی سے سجی۔ یمنی اتکا مرچی۔ واہ مناد۔ یہ تو جاسم جان کاشاپی ہستی ہے یار۔ یہ ہستی ہے۔ قربان۔ یہ جو میں گوشت ہے۔ یہ خاص، خاص مرچی پارٹی میں جاسم جان ہے نا۔ مسالہ پتا؟ ہاں۔ سنگت کجی؟ استاد ملک کے۔ کجی استاد؟ استاد ملک شودا کم برزے باغا سنگتی مگو بیاری۔ بس شر ولکاری۔ اے پیرے باغ ہے نا؟ سنگت پیرے باغ ہے۔ رہی الفتوں پہ داغدار درد دل۔ واہ یار۔ تو لتے لتے مرچی شعر بوجھ مار فرمائش ہے۔ نا اڑے۔ یا یار۔ ارے بگوش، بگوش۔ جائے میں فرمائش ہے ملے جمے۔ سنگت و دوستاں، اے واجہ مرگاں۔ آ یک مرگی کہ لتیں سنگت میں پس ہم نوا، گوک ہم نوا۔ نی ہمیں واسطہ ما استیں، مکس ہیں۔ سنگت تو کجا بوتے؟ بارے بیا، بیا، بیا سنگت۔ یار، یہ تو منی گاڑی اچھی بکشے نہیں روگنے۔ منا بگوشتے۔ خو، ای مد منی ہمراہ، برے گوشت کو روگنے واسطہ فونش کو۔ او، ای واجہ، واجہ کہیں گے۔ ای واجہ سنگت جاسم جان ہے۔ مرچی تو خدمت گزار۔ آ سنگت، آ سنگت نام تو الیاس جان۔ الیاس جان ہے۔ الیاس جان ہے۔ ای واجہ جاسم جان ہے۔ ای مرد، ای ہستی ہے کہ مست ہے؟ منگوشی ادا بنا ایرکا۔ تو دوستاں، پرمڑائیں چاروکاں۔ او، ای واجہ سلامتی ما سمجھی روکو کنگو توڑا دیما دیما ویڈیو بنا یار۔ من گوشی عبداللہ جان ولی گونیں گونا، ای واجہ عبداللہ جان، جاسم جان، آ سمجھی روکو تا۔ ای سلامتی میں پاس مرغ پیرا۔ مہم جان، تئی کمی ہے یار۔ مہم کمی بوا؟ مہم کمی بو یار۔ کمی بو، پسا ایر کن۔ پسا ہمیں واسطہ ایر نہ کن۔ او، شر دگہ معاملات۔ چاروک ءُ گوشداروکاں۔ ہاں۔ ٹھیک ہے۔ مئے عید اولی روچ ہے۔ عید اولی روچ واقعی۔ او دیما انشاءاللہ مئے ارادہ است کہ ما انگا پارٹی بکناں۔ بکناں۔ ہاں، تو است۔ ہاں۔ مئے عید ٹور ہے، ہر عید ٹور است۔ تو زن سیالو گپ جنے نا، تو من گپ جنے، تو گپ جنے۔ واہ یار۔ عبداللہ تو، تو ہر جاگہ مرد، تو ہر جاگہ مرد مارا بے عزت کرو۔ یہ ویڈیو غلط نہیں ہو جائے، لوکیشن۔ ویڈیو غلط نہیں۔ ہاں۔ عبداللہ غلط ہے۔ بالکل غلط ہے۔ غلط ہے، اچھا۔ ہاں۔ ما گو عید، مئے ہر عید ٹور ہستے۔ ٹور ہستے، پکنک ہستے۔ پکنک ہستے، ما ٹور در کا عید۔ ما ٹور ہستے۔ خیر، من شما شے وانو کا کو ننگ کارے ٹیما۔ ہاں۔ میں لٹے اڑاؤ۔ شے تو نبی۔ شے موانا۔ ان کارے ٹیما موانا، یا گودا استری دے گئے۔ ہاں۔ کراچی کے تو شعری بوا۔ شعر۔ کراچی صحیح ہے۔ وہ درو ہمشکار، درو ہمشکار۔ تئی شعرا، تئی شعرا سنگت کندور سوت کو استاد۔ ہاں۔ مرچی مچینے، چڈا ہیں۔ ما دوشی جاسما میں چس کو۔ ہاں۔ جاسما میں ٹیم دادا رکھا رہتے، لیکن کا روے نہ روے کو استاد کندور سوچے۔ سوچا لگی ترا؟ ما ویڈیو بنا رہا تھا۔ کوہنا گستا۔ ہاں، ہاں۔ داتا کہ برو ما ویدانی تو وہ ود دل بیچارہ شاباش۔ ہاں۔ تو استری ہوتے ہیں، پدا جاسما نیشتا۔ یہ حالا میسج پر میسج۔ ہاں۔ ما پتہ ویڈیو بنائے۔ اچھا۔ بہت رہا ہفتہ دے شلوار قمیض سوچے گی۔ یہ عید ہے۔ واجہ سنگت ماشاءاللہ شروع ہیں۔ اے مرگ ہیں۔ پارٹی ہیں۔ اے وجہ میں ویلو کے حصہ ہیں۔ دور میں لیٹی نہیں۔ سلامت بات استاد جان، وجہ ہمش نشتا۔ لیمبو امانی پا نیست؟ ما نزان۔ استاد ملک ہیں، استاد ملک انو بنانے کا ہے۔ آؤ نا، ما نہ سمجھ بلے بات بھی خیال دیں۔ اور باقی یہ جوج ہیں، یہ لیمبو۔ یا وہ تو کاٹ ما، تو منتوار۔ وہ تو من بیگار ہوں، تو من گتا۔ کیمرہ خراب ہونے، من گرے۔ آؤ، خراب بو، بالکل۔ یہ جو میں گوشتا۔ یہ سجیاں، سجان، چیز دی بی بی، تنویر بلوچ نام۔ بھائی تنویر جان واسطہ اشیں کہ چو مبیت کہ بے وفا باتیں۔ واہ یار۔ اور زند ارمان چا جدا باتیں۔ تو کہ الماس بدن پہ منی واسطہ۔ واہ یار۔ چو مبیت کہ سنگ سیاہ باتیں۔ واہ۔ او تئی کہ دمکاں چہ دیر نیاں گرانل۔ واقعی۔ تئی کہ دمکاں چہ دیر نیاں گرانل۔ واہ یار۔ او اے حفیظیں کہ تئی جان و ساہ باتیں۔ من نہ حاضر۔ اوار نے تنویر جان خاص۔ تنویر جان خاص تو ندریں۔ آئی گندگا ہے۔ چیزی بگو۔ من نہ۔ آؤ، من نہ۔ تنویر جان۔ منوار۔ منوار۔ سنگت و دوستاں، مئے پارٹی اسلام تے اختتام ہمشیں، سنگت ساتھی پیداکاں، ما انشاءاللہ وریں، ورگ چی پد، او پدا انشاءاللہ درکائیں دیم پہ وتی منزل۔ آ جاسم جان۔ جی استاد جان۔ اتکے شما سلامتی؟ جی ہاں۔ چوپگے، چوپگا چی باز پدا وتی منزل نیمگا راہی کنگے انشاءاللہ۔ اوار بے، او دیم ترا انشاءاللہ مارا چاراں بے ہر وھدا۔ او شما چارگے، او دوستدارگے، لک منت۔ است و سلامت باتے۔ ما اسا گپ نہ جنا، پدا اتسا آپ گپ بنائے۔ گپ بنا۔ ہاں۔ گپ گپ مان کو نا۔ لوگ ہیں۔ ہاں۔ پارٹی ہمشہ جنگے نے منا دات کے کیمرہ۔ میں نے، میں نے، میں نے۔ ہاں؟ پدا۔ پدا لے دگا سارے ہو۔ ہاں۔ یک چلا۔ گپ بنا مگو۔ ما سلام ہمشہ ہوتی برسٹا جا ورگا، ورگا، ورگا چی بعد ما ہوتی منزل راہی کرے۔ ہاں، اسا تو وا ما کن۔ تئی گپ وزن مانے۔ تو انگریز پنچر تر کہے گی۔ پنچر ایون ڈارلنگ۔ ہاں، یہ سب بجن کے۔ نہیں، بس یہ پارٹی جنگے نے ماشاءاللہ منا دات کے کیمرہ مارا ویڈیو بکا۔ اچھا۔ مہم جان تو بیچارے ظلم، ظلم نہیں تھا۔ یہ جاسم جان ہے، استاد ہے۔ او عبداللہ ہے، ملک کے۔ اور یہ سنگت نام کے دفعہ شو؟ الیاس جان۔ الیاس جان ہے۔ یہ میں ہستی۔ یہ بیمار ہے۔ ہاں۔ ماشاءاللہ بزن تے نا۔ ما شب یا صرف دو بندہ کی یاد ہم بس خلاص۔ جی، جب سے آیا ہے زمین پر وہ ستارہ۔ واہ یار۔ میرے ارمان جگے ہیں جو دوبارہ۔ واہ۔ میری آواز اٹھی بیچ سمندر سے، نہ میں طوفان نہ طغیان، آہوں میں کنارہ۔ واہ۔ تیری الفت کے نظارے تو حسیں ہیں لیکن، جب ٹوٹ کر میں جو گرا امباز ملا نہ کہ سہارا۔ جب سے آیا ہے زمین پر وہ ستارہ، میرے ارمان جگے ہیں جو دوبارہ۔ من نادر۔ من نادر جاسم جانے۔ اوار نے شما۔ جو جو وقت۔ کہ جوش وا۔ پرمڑائیں چاروکاں، سنگت و دوستاں، ما سلامتی ہمشیں وتی ورگ و چرگ ءَ چی بعد کسانیں دیوانے کت و نشتیں سنگت وت ما وتا استیں گپ و تران بیت۔ اور پرویز امام کاشاپی ءِ یک بلائیں رولے استیں مئے ولوگانی تہا۔ اللہ سلامت بکنات، است بات دائما۔ و جہاں استیں است بات، مارا کندینی انٹرٹینمنٹ کا مارا برابری سرا۔ و باقی جاسم جان ءِ لک منت، کنگ ءِ، ملک جان ءِ، عبداللہ جان ءِ، کرزائی ءِ، حامد کرزائی۔ باقی سنگتانی ہواری ءَ ما استیں شریں وڑیا وتی ٹائم پاس کو، دراہگا این سلامتی۔